چھِ مےٚ 3 دۄہ کٔرمٕژ گۄڈنِچ ایٚپلِکیشَن تحصیٖلدارَس. تحصیٖلدار چھانپورہ چھِ مےٚ کٔرمٕژ 3 دۄہ 2014. یہِ چھِ پُلیٖس تہِ دِوان اَتھ رِپوٹ تہٕ تحصیٖلدار تہِ چھِ دِوان رِپوٹ, پَٹھوٲرۍ تہِ چھِ دِوان رِپوٹ. اَمہِ پَتہٕ چھِ کہِ ییٚمِس ہَسا گوٚو یہِ نۄقصان تہٕ اَسہِ ہَسا کوٚر یہِ ویرِفاے, یہِ ہَسا چھُ نۄقصان. تہٕ تَمہِ پَتہٕ چھُ واتان یہِ ڈی سی صٲبَس نِش کیس تہٕ سُہ تہِ چھِ کَران لیکھان ڈِوِجنَل کٔمِشنَرَس کہِ یِتھ پٲٹھۍ سۄ چھِ مٹیٖریَل گوٚمُت یوٗز. میں امید کرتا ہوں کہ یہاں اگر کچھ ہوا میں نے ایک تو ڈیمیج ہوتا ہے, مطلب جو باڑھ سے جو نقصان ہوا ہے, میں نہیں کہتا ہوں کہ مجھے ہی ہوا ہے, سب کو ہوا ہے, لیکن ایک چیز ہے, میرا مال جو تھا یہ ریسکیو میں یوز کیا گیا اور اس سے ہزاروں لوگ بچ گئے, اس سے ہزاروں لوگ بچ گئے, اس سے لوگوں میں اطمینان آ گیا کہ کیا کیا چھ چھ دس دس لوگ اس پر بیٹھ کر تیرتے تھے اور کنارے پر آتے تھے اور ان کا مال اسباب بچ گیا اس سے. لیکن ہمیں یہ امید تھی کہ گورنمنٹ ہمیں ہیلپ کرے, اس وقت ہم نے اس لیے دیا ہے, کھل کے لوگوں کو مدد کیا ہے کہ کیونکہ ہمارے ساتھ گورنمنٹ ہے اور گورنمنٹ پچھلے 11 ماہ سے ہمارے ساتھ انہوں نے کوئی تعاون نہیں کیا. ہمیں اجتماعی خودکشی کرنی پڑے گی کیونکہ جن کے پیسے ہمارے پاس رہ گئے ہیں نہیں, ہمارے پاس کس چیز سے کوئی کام نہیں ہے. تمہیں افسوس اس بات کا ہے کہ ہاں ایک چیز مجھے بہت افسوس ہے, 20-20 کروڑ روپیہ اس وقت عمر گورنمنٹ جو تھی اس وقت کی, انہوں نے ہر ایک ڈی سی کو 20-20 کروڑ روپیہ دیا ہے ریسکیو کے لیے. وہ ریسکیو وہاں انہوں نے کیا کہا ہے, وہ 20 کروڑ جو پہلے ہر ایک ڈی سی کے پاس دیے گئے, انہوں نے وہ 20 کروڑ کہاں پہ لگائے, کن کو دیے ہیں؟ میرے بچے بالکل افواہش ہو گئے ہیں. یہ اس باڑھ کے بعد میری پوری فیملی افواہش. مجھے ابھی آگے پڑھنا ہے تو اگر ایسا ہی رہا تو میں نہیں پڑھ سکتی ہوں, سیریسلی میں نہیں پڑھ سکتی ہوں, ان حالات میں میں بالکل بھی نہیں پڑھ سکتی. لیکن جتنی ضرورت مجھے تھی شاید اتنی ضرورت کسی اور کو.